جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا خادم، تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، وتعز من تشاء وتذل من تشاء، عزت اور ذلت اللہ رب العزت دے ہتھ وچ ہے۔ اور سب توں پہلے تمام ݙیکھݨ والے دوستاں کوں، دیسی پردیسی، وسیب وچ ٻیٹھے ہوئے یا پردیس وچ ٻیٹھے ہوئے تمام میرے قابل احترام دوستاں کوں ایں دعا دے نال پروگرام دا آغاز کرینا کہ جتھ پیر ہووے اتھ خیر ہووے، ہمیشہ خوشیاں ماݨو اور اللہ رب العزت تہاکوں سلامت رکھے۔ سلامتی والی زندگی دے نال اپݨی زندگی گزارو۔ اور خواتین و حضرات، اپݨے ارد گرد نظر گھماؤ، اپݨے ارد گرد ݙیکھو، کوئی غریب، کوئی ندار، کوئی بیمار، کوئی لاچار، کیونکہ زندگی دا مقصد ہے لوگاں دے کم آوݨا۔ اور جڑے لوگ کہیں دے کم آندن، او ہمیشہ ہمیشہ دعاواں دے وچ یاد رہندن۔ اور جنہاں لوگاں کوں دعاواں ݙتیاں ویندیاں، او یقیناً مر کے وی نہیں مردے۔ خواتین و حضرات، اڄ دا ایہ خصوصی پروگرام، پروگرام جھوک دے رنگ، اور جھوک دے رنگ پروگرام دے وچ ساݙے سرائیکی وسیب دی، سرائیکی دھرتی دی او شخصیت میرے نال ہے کہ یقیناً جنہاں نے ہک عرصہ دراز توں سرائیکی وسیب واسطے، سرائیکی خطے واسطے، صوبہ سرائیکستان دے قیام واسطے اپݨی انتھک محنت کیتی۔ یقیناً اتنی کُ محنت کیتی کہ اڄ عرصہ 30 توں 40 سال اپݨی کاز واسطے، اپݨے خطے واسطے، اپݨی ماں ٻولی واسطے، صوبہ سرائیکستان دے قیام واسطے انہاں نے خرچ کر ݙتے اور جان دی قربانی ݙتی، مال دی قربانی ݙتی اور ہمیشہ اپݨی ماں دھرتی دا، ماں ٻولی دا پرچار کیتا۔ جناب احمد نواز سومرو صاحب ساݙے نال موجود ہن۔ پروگرام جھوک دے رنگ وچ میں آپ دا شکر گزار ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ۔ اور خواتین و حضرات، پروگرام باقاعدہ ایں شعر دے نال شروع کریساں کہ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں۔ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں کہ ساݙی منزل کوں زمانے لڳسن۔ خواتین و حضرات، پہلا سوال، پہلی ڳالھ احمد نواز سومرو صاحب نال کرینے ہیں۔ اور پہلا سوال اے ہے کہ جتھاں سرائیکی وسیب ہووے، کراچی ہووے، اساں ٻہوں ساریاں پارٹیاں بݨیندے پئے ہیں، ٻہوں ساریاں پارٹیاں لوگ بݨاوݨ دے وچ کامیاب تھیندے پئے ہن۔ یعنی اگر ہک بندہ 6 مہینے، سال کہیں پارٹی دے وچ رہندا ہے تے اگر کہیں وجہ توں اوندی ناراضگی تھی ویندی ہے تے اوں توں بعد او ہک پارٹی بݨا گھندا ہے۔ کیا جݙݨ ساݙا مقدمہ صوبہ سرائیکستان دے قیام دا ہے تے ول اساں کہیں ہک پارٹی دے وچ کھڑے ہوں، اساں کہیں ہک شخص دے نال کھڑے ہوں جیڑھا کہ دیانتدار وی ہووے، ایماندار وی ہووے، محنتی وی ہووے اور ساݙی کاز واسطے، ساݙے خطے واسطے اچھا ہووے، تاں میرے خیال وچ اے بہتر نہ ہوسی۔ خواتین و حضرات، اڄ کجھ حقیقت تے مبنی ڳالھیں، کجھ مٹھیاں، کجھ کوڑیاں ڳالھیں احمد نواز سومرو صاحب نال کریسوں، کیونکہ آپ نے زندگی پوری ایں کاز کوں ݙتی ہے۔ یقیناً اگر میں اپݨے آپ کوں ݙیکھاں تے میں وی تہاݙے ٻالاں وچوں ہوساں، تے کیونکہ چھوٹا ہاں، لیکن سوال اڄ ایسے ہن کہ جیویں کہ میں ڳالھ کریندا پیاں پارٹیاں دی، اساں، یعنی جیڑھی چیز ساکوں بݨاوݨی چاہیدی ہئی، او ہن او ادارے کہ جیڑھے ساݙے وسیب دیاں محرومیاں، ساݙے وسیب دے حالات، ساݙے وسیب دے وچ تھیوݨ والیاں ناانصافیاں، یعنی اجاگر کرن ہا، یعنی ٹی وی چینل ہوون ہا، اخباراں ہوون ہا، یا مطلب ساکوں، مطلب جیڑھی چیزاں دی ساکوں ضرورت ہئی، اساں انہاں کوں نہیں بݨا سڳے، انہاں کوں مطلب بݨاوݨ وچ ناکام تھئے۔ لیکن پارٹیاں بݨائی وینے، پارٹیاں بݨائی وینے۔ کیا کتنیاں ہک پارٹیاں اساں بݨیسوں؟ سرائیکی قوم ایں ٹائم بکھراہٹ دا شکار ہے، پریشانی دا شکار ہے کہ آیا کیا، کیڑھا سچا ہے، کیڑھا صدیق ہے، کیڑھا دیانتدار ہے، کیڑھا مطلب ساݙی ڳالھ کریندا ہے۔ تے اڄ اساں گفتگو جیڑھی ہے احمد نواز سومرو صاحب نال روٹین توں ہٹ کے گفتگو کریندے پئے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام سئیں رضوان حسین قلندری صاحب، تہاݙا، تہاݙے ادارے جھوک چینل دا میں مشکور ہاں کہ تساں اڄ میکوں سݙے اور خصوصاً تحریک دے حوالے دے نال سݙے، اور تہاݙے اڄ سوالات وی جیڑھے ہن، او اوندے جوابات وی تساں منگن اور او جوابات وی ݙیوݨے ضروری ہن۔ ڳالھ تساں کیتی ہے جی، تنظیماں ٻہوں سارے بݨ ڳئن، اے سچی ڳالھ ہے، اور ان تنظیماں نے تحریک کوں فائدے دی جائے نقصان زیادہ ݙیندے پئن۔ میں کہیں کوں بددیانت تاں نہ آکھساں، لیکن ڳالھ اے ہے کہ جیڑھی ہک تساں اہم سوال کیتے کہ ساکوں ادارے مضبوط کرݨے چاہیدے ہن، ادارے اوں ویلے بݨدے ہن، ادارے اوں ویلے مضبوط تھیندے ہن جیڑھے ویلے اساں آپ اپݨے ہووݨ دے اتے یقین رکھوں اور کم کوں صحیح سمت گھن کے ونڄوں اور انہاں کوں ݙیکھوں کیڑھی کیڑھی ضرورت بݨدی پئی ہے۔ میڈیا دنیا دا، پاکستان دا نہیں، دنیا دا اہم ستون ہے کہ ایں میڈیا دے ذریعے لوک تمام جیڑھے کم ہن، جیڑھے انہاں دے چیزاں ہن، اڳوں گھن کے ویندے ہن، لیکن بدقسمتی نال کہ اساں تنظیماں تے زور ݙتے، اساں انہاں کماں تے زور نہیں ݙتا جیڑھا کہ ساکوں ݙیوݨا چاہیدا ہے۔ اور اے وی ٹھیک ڳالھ ہے کہ اڄ ساݙے جیڑھے میڈیا دے ٻیٹھے ہن، جیڑھے پردھان منتری ہن، جنہاں کوں اساں نیشنل چینل آہدے ہیں یا نیشنل اخبارات آہدے ہیں، انہاں دی وی سرائیکی قوم دے نال جیڑھی بے حسی ہے اور سوتیلی ماں والا جیڑھا سلوک ہے، او ایہا ہے کہ ساݙے ایونٹ تھیندن تاں اتھاں او نہیں آندے۔ اور ملتان دے وچ کوئی اللہ دا کرم تھی ڳئے، تہاݙی شکل دے وچ ہک دیوانہ جیہا بندہ آ ڳئے، جنہیں اپݨی بساط توں ودھ کے سرائیکی قومی حقوق دی خاطر ہک چینل لانچ کیتے، جیندا ناں تساں جھوک سرائیکی چینل ہے۔ اور اے جھوک سرائیکی چینل جیڑھا 24 گھنٹے، اوکوں جتھے موقع ملدے، او سرائیکی قوم دے حوالے نال، سرائیکی، بھاویں اوندے کول اتھاں کوئی وی پروگرام ہووے، اتھاں شاعراں کوں، فنکاراں کوں، ادیباں کوں، دانشوراں کوں اور جیڑھے سرائیکی قوم پرست ہن، انہاں کوں سݙ کے جتنی او کوریج ݙیندے، شاید ٻیا کوئی نہیں ݙیندا۔ لیکن کیونکہ اوندے تے کوئی شے خرچ نہیں تھیندی، ہیں واسطے ساکوں اوندی قدر کوئی نہیں۔ اساں اگر کہیں کوں، اداریاں کوں بݨاؤں ہا، اساں آپ مضبوط ہوں تو ادارے مضبوط تھی ویندا۔ لیکن میکوں افسوس تھیندے کہ جھوک چینل جیڑھا کہ جیکوں اساں اہمیت ہی نہیں ݙیندے، جیڑھا ساݙی ڳالھ کریندے اساں اوکوں اہمیت نہیں ݙیندے۔ جیڑھے ساکوں جنوبی پنجاب آہدے ہن، اساں او چینل بڑے شوق نال ݙیہدے ہیں، انہاں دی منت سماجت ہی کریندے ہیں، بھئی او ساݙی ذرا کوریج ہی کرائے۔ اور جھوک چینل جیڑھا کوریج ہی کریندے، اوکوں ریکارڈنگ دی صورت چلیندے، اوکوں لائیو چلیندے، ساکوں اوندی قدر کرݨا چاہیدا ہے۔ اگر اساں اپݨے اوں ادارے دی قدر نہ کریسوں تے ساݙی قدر کوئی نہ تھیسی، ایویں اساں بے قدرے رہسوں۔ اور ادارے ایویں مفت نہیں چلدے، اداریاں تے خرچ تھیندے، ٹائم خرچ تھیندے۔ ہݨ تساں 24 آور، 24 گھنٹے ایں سرائیکی چینل کوں چلیندے پیو، اپݨے او وسائل تہاݙے کول کوئی نہیں جتنے وسائل ہووݨے چاہیدے ہن، اوندے باوجود تساں کنٹینیو ایکوں جاری رکھی کھڑے ہو، جیندے کیتے میں تہاݙے ادارے دا بڑا شکر گزار ہاں۔ اور میں سمجھینداں کہ میں سرائیکی قوم دے انہاں تمام جماعتاں دے سربراہاں نال وی مخاطب ہاں، سرائیکی قوم نال وی مخاطب ہاں۔ خدارا، خدارا ہوش کرو، اے ہک ادارہ ہے، ایکوں تساں ایویں نظر انداز نہ کرو۔ اگر تساں ایکوں نظر انداز کریسو، تساں اپݨی سوچ کوں، اپݨی فکر کوں، اپݨے کاز کوں اور اپݨی جدوجہد کوں نظر انداز کریندے پئے ہوسو۔ تاں میں دوستاں کوں آکھساں کہ ایں ادارے کوں اپݨا ادارہ سمجھن اور اوں ادارے دے جیڑھے ضرورت ہن، اوکوں وی ضرورت سمجھن، تاکہ ساݙا اے ادارہ زیادہ ترقی کرے۔ کاش کہ ساݙی قوم دے اندر اے چیز آ ونڄے کہ اساں اپݨے چیزاں دی، اپݨے انہاں محسناں دی قدر کرݨا سکھ گھنوں جیڑھے ساݙے واسطے کم کریندے پئن۔ ہاں، تاں میں افسوس۔ احمد نواز سومرو صاحب، اتھاں ہک میں ڳالھ ایڈ کریساں، کیونکہ میکوں یاد آ ڳئی۔ پچھلے ݙیہاڑیں دے وچ ساݙے اپݨے ہک قوم پرست نے ہک پروگرام دے وچ کھڑ کے ڳالھ کیتی، انہیں آکھیا جی اڄ ہر بندے دی جیب وچ ہک چینل ہے، ایندے وچ کوئی شک ہے نہیں کہ او چینل ہے، لیکن ادارہ ٻئی شے ہوندی ہے۔ جیڑھا تساں ݙیکھو، یوٹیوب چینل ہر ݙوجھا بندہ بݨائی ودا ہے، ہر ݙوجھا بندہ بݨائی ودا ہے۔ جھوک ٹی وی پراپر ہک ادارہ ہے، ادارے دی شکل اچ ہے، اوندا ہک اپݨا آفس ہے، اوندا ہک سیٹ اپ ہے، اوندا ہک نظام ہے۔ اے کائنی کہ اساں مطلب کہیں موبائل دے اتے یوٹیوب چینل بݨا کے تے اوکوں جیب اچ پاتی ودے۔ مطلب ساݙے لوگ مطلب جیڑھا ایسیاں ڳالھیں کریندن۔ اور اتھاں ہی ہک ڳالھ نال ٻئی وی ایڈ کریساں کہ پچھلے ݙیہاڑیں دے وچ ہک گورے نے ہک ڳالھ کیتی ہے، انہیں آکھیا او قوماں ہمیشہ کامیاب ثابت تھیندیاں جیڑھی وقت دی ضرورت والی چیز جیڑھی وقت وچ استعمال تھیندی پئی ہووے، اوکوں استعمال کر گھنن۔ جی سر۔ سئیں، گزارش اے ہے کہ ہݨ موبائل تاں میری جیب وچ ہی ہے، لیکن میکوں اوندے فنکشناں دا تاں پتہ کوئی نہیں۔ اچھا، موبائل وی کیمرہ ہے، کیمرہ وی کیمرہ ہوندے۔ کیا اے جیڑھا تہاݙا جھوک چینل ہے، میں سمجھینداں کہ وݙے چینلاں دی طرح اے اپݨا کردار ادا کریندا پئے۔ تہاݙی کوریج، تہاݙی ریکارڈنگ، تہاݙی فوٹیج، تہاݙا جتھاں وی ہے، تساں اوکوں وݙے چینل دی طرح۔ اے ٻئی ڳالھ ہے کہ میں تہاکوں ݙسے نا، اساں خود بے قدرے ہیں، اساں اپݨیاں دی قدر نہیں کریندے۔ میں ول آکھساں کہ ساکوں اپݨیاں دی قدر کرݨا چاہیدا ہے۔ ایں تحریک واسطے قائد سرائیکی بیرسٹر تاج محمد خان لنگاہ جیڑھے اپݨی زندگی ݙے کے چلے ڳئے، اپݨے تمام وسائل ݙے کے چلے ڳئے، اور او شخصیت ہے جنہیں اگر امریکہ ڳئے تے انہیں سرائیکی دی ڳالھ کیتی ہے، برطانیہ ڳئے سرائیکی دی ڳالھ کیتی ہے، جرمنی ڳئے سرائیکی دی ڳالھ کیتی ہے، فرانس ڳئے سرائیکی دی ڳالھ کیتی ہے، پاکستان وچ رہ سرائیکی دی ڳالھ کیتی ہے، سرائیکی وسیب وچ رہ سرائیکی دی ڳالھ کیتی ہے، لوکاں نے اوندی وی قدر نہیں کیتی۔ اوں ویلے وی لوکاں نے میں تنظیماں بݨا کے تاج لنگاہ ڈھاؤ کمیٹی بݨائی ہوئی ہے۔ اڄ وی اوہا روش جاری ہے۔ میں سمجھنا کہ تمام چینلاں کولوں میکوں سب توں زیادہ عزیز او چینل ہے جیکوں جھوک سرائیکی آہدن، جیڑھا میݙی ڳالھ کریندے، میݙی شناخت دی ڳالھ کریندے، میݙی قوم دی ڳالھ کریندے، میݙے محرومیاں دی ڳالھ کریندے، میݙے مسائل دی ڳالھ کریندے، میݙے خطے دی ڳالھ کریندے، میݙے پیو دی ڳالھ کریندے، میݙے ݙاݙے دی ڳالھ کریندے، میݙی ماضی دی ڳالھ کریندے، میݙی حال دی پسماندگی دی ڳالھ کریندے۔ ایں کول وݙا ادارہ ٻیا کوئی کوئی نہیں۔ ایکوں ساکوں ادارے کوں مضبوط کرݨا چاہیدا ہے۔ اور اوں ادارے کوں مضبوط کرݨ دی خاطر میں دوستو ریکویسٹ کریساں، جتنی کہیں دی مساعد تھی سکے، میں کہیں دے واسطے نہیں، اپݨے واسطے آہدا پیا، اپݨی قوم واسطے آہدا پیا، اپݨے خطے واسطے آہدا پیا، ایں ادارے کوں مضبوط کرو، خدارا ایں ادارے کوں مضبوط کرو، خدارا ایں ادارے کوں مضبوط کرو۔ اگر تساں مضبوط تھیوݨا چاہندے ہو، اگر تہاݙی آواز دنیا دے وچ، او بھاویں کیمرے دی اکھ نال ہی ویندی پئی ہے نا، دنیا چ ویندی پئی ہے نا، اپݨی اوں آواز کوں بند نہ تھیوݨ ݙیو، ایں ادارے کوں بند نہ تھیوݨ ݙیو، ادارے کوں اور ادارے دے چلاوݨ والیاں کوں مایوس نہ کرو کہ او مایوس تھی کے کنارہ کش تھی ونڄن، ول تہاݙی کوئی آواز چاوݨ والا ہی نہ ہووے۔ انہیں آکھو، لفظاں دے شہر والو، چپ دی وبا کوں روکو، نہیں تاں اے ݙیݨ وستیاں اڄاڑ ݙیسی۔ اپݨی چپ تروڑو، جھوک کوں اپݨا ادارہ سمجھو۔ احمد نواز سومرو صاحب، آخری پیغام، آخری ڳالھ والے پاسے میں آساں کہ ساݙے وسیب دے بڑے بڑے چینل آئے، جیویں کہ تساں چینلاں دی ڳالھ کریندے پئے ہاوے، انہاں دا، کہیں the business جتنی دیر تک تھیندا رہیا، اونکوں کاروبار ملدا رہیا، اونکوں پیسے ملدے رہے، او چلدا رہیا۔ کجھ ایسے چینل وی ہن جیڑھے وسیب دے ناں تے بݨے، وسیب دے وچ بݨے، لیکن او مطلب کنورٹ تھی ڳئے۔ انہاں نے سرائیکی پروگرام کرݨے چھوڑ ݙتے، سرائیکی دی ڳالھ کرݨی چھوڑ ݙتی۔ او انہاں دی ہک اپݨیاں پالیسیاں ہن۔ اساں ڳالھ جھوک دی کرینے ہیں کیونکہ جھوک خالصتاً سرائیکی قوم the channel ہے۔ اور میں اکثر اے ڳالھ کرینا ہونا کہ میں مر ونڄاں، جھوک نہ مرے۔ اگر میݙی قوم کوں زندہ رکھݨا چاہندی ہے تے اڄ اوندی وارث بݨ ونڄے، نہیں تے اے نہ ہووے کہ نا، مطلب اے کہ اساݙے ایں ڳالھ کوں میں ٻئے پاسے گھن کے آساں، ساݙے ٻہوں سارے فنکار، آرٹسٹ، شاعر، گلوکار جݙݨ او اسٹیج تے کھڑے ہوندے ہن، اساں انہاں دے واسطے پھل وی گھن کے آنے ہیں، انہاں واسطے گجرے وی گھن کے آنے ہیں، انہاں دا اساں استقبال وی کرینے ہیں، انہاں کوں اساں اپݨا سفیر وی منینے ہیں۔ جݙݨ او بستر بیماری تے پئے ہوون یا مر ونڄن، اوں توں بعد انہاں دا مطلب اساں انہاں نال کیا سلوک کرینے ہیں۔ اور ہݨ میرا آخری سوال اے ہوسی کہ ساݙا ہک آرٹسٹ ایں ٹائم انتہائی مشکلات دے وچ ہے، ٻہوں ساری مشکلات دے وچ ہے، لیکن اوندی خودداری، اوندی غیرت اے گوارا نہیں کریندی کہ او کہیں کوں آکھے کہ مطلب میں مجبور ہاں، کیونکہ انہیں ہک بہت بڑا مقام ݙٹھا ہے، ہک بہت بڑا اسٹیج ݙٹھا ہے۔ تاں تساں کیا سمجھدے ہو، کیڑھا ایسا آرٹسٹ ہے؟ ٻہوں سارے فنکار تے اساں اپݨے ہتھوں ٹوری ٻیٹھے ہیں، جنہاں کوں اساں مٹی دی ڈھیری چ مطلب پور کے آ چکے ہیں، لیکن جیڑھا جیندا پیا فنکار، او کیڑھا فنکار ہے؟ گزارش ہے، ٻہوں سارے فنکار ہن جیڑھے اڄ وی کسمپرسی دی زندگی بسر کریندے پئے ہن، اور ٻہوں سارے ساݙے فنکار ہن، اداکار ہن جیڑھے حکومت دی اوں رویے دی وجہ توں کہ انہاں نے انہاں دی، اور اوں قوم دے رویے دی وجہ کول کہ اساں انہاں دی باز پرس نہیں کیتی، او ایں دنیا توں چلے ڳئے۔ اللہ انہاں سب کوں غریق رحمت کرے۔ میں سمجھنا کہ ڈرامے دی دنیا دے وچ ہک ایسا فنکار جیندا ناں منیر تاج ہے، او واقعی تاج ہے اور ہے پیا۔ اللہ کوں لمبی زندگی ݙیوے، اللہ انہاں کوں صحت ݙیوے۔ اور میرے کوں پتہ چلے کہ انہاں دے ݙو اکھیں دے وچ موتیا آیا ہویا ہے اور اوندے آپریشن واسطے کافی سارے پیسے خرچ تھیسن۔ میں پنجاب دے وزیر اعلیٰ کوں آکھساں، میں وزیر اعظم پاکستان کوں آکھساں بھئی اگر عمر شریف دے علاج دے واسطے ایئر ایمبولینس چلی ویندی ہے، کروڑاں روپے دی اوندی امداد دا اعلان تھیندی، اچھی ڳالھ ہے۔ کیا ساݙے سرائیکی خطے دے فنکار انسان کوئی نہیں؟ انہاں کوں انسان نہیں سمجھیا ویندا؟ اور میں سرائیکی تنظیماں دے لوکاں کوں آہدا پیاں کہ منیر تاج صاحب جیڑھے اڄ عمر دے اوں حصے وچ ہن، ساری زندگی انہاں نے سرائیکی سرائیکی کیتی ہے، سرائیکی ڈرامے کیتے ہن، سرائیکی ڈرامیاں دے حوالے دے نال انہاں سرائیکی قوم کوں، اوندی شناخت کوں، اوندے مسائل کوں اجاگر کیتے۔ اڄ او مسئلیاں دا شکار ہن۔ منیر تاج دے مسئلے کوں اپݨا مسئلہ سمجھو، اپݨے بھرا دا مسئلہ سمجھو، اپݨے چاچے دا مسئلہ سمجھو، اپݨے بزرگ دا مسئلہ سمجھو۔ اگر تہاݙے کول تھی سڳدے منیر تاج صاحب واسطے، تاں ضرور دوستو، اور حکومت کوں میرا مطالبہ ہے کہ منیر تاج دا علاج سرکاری سطح تے کرایا ونڄے۔ میکوں پتہ ہے کہ سرکار نے نہیں کراوݨا، لیکن میں سرائیکی لوکاں کوں آہداں، سرائیکی قوم کوں آہداں، جیندے اچ امیر وی ہن، لکھاں پتی وی ہن، ارباں پتی وی ہن، کروڑاں پتی وی ہن، ہزاراں پتی وی ہن، او اپݨا اپݨا ایں درد کوں اپݨا درد سمجھن، اوندی تکلیف کوں اپݨی تکلیف سمجھن اور اوندے واسطے للہ کجھ کرن اور ایں ادارے واسطے وی کرن۔ اگر اے اڄ ادارہ نہ ہوندا تاں منیر تاج دی ڳالھ کیا جھوک دے علاوہ کوئی ٻیا چینل کریندا؟ قطعاً نہ کریندا۔ ایہا ڳالھ ݙیکھ گھنو کہ ہک فنکار جیڑھا سرائیکی خطے دا فنکار ہے، اوندے مسائل دی ڳالھ وی جھوک چینل کریندا پئے، ٻیا کوئی چینل نہیں کریندا پیا، کوئی اخبار نہیں کریندی پئی۔ کیا ساݙے فنکار سڑکاں تے ونڄ کے بھیک منگن؟ سرائیکی قوم دے حوالے نال آکھن کہ میں ایں قوم دا فنکار ہاں، اے قوم فنکار دی عزت ایں کریندی ہے کہ او بسترِ علاج تے پئے، اونکوں کوئی پچھݨ والا نہ ہووے۔ احمد نواز سومرو صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ آخری شعر توں بعد آخری پیغام میں جناب کول گھنساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتے کھیر سرائیکی دا۔ احمد نواز سومرو صاحب، تساں جھوک دی ڳالھ کریندے پئے ہوے تے جھوک الحمدللہ پورے پاکستان دے وچ سرائیکی قوم دے کہیں ہک فرد کوں کنڈا وی لڳدا ہے تے جھوک کوشش کریندا ہے کہ اوندی خبر بݨا کے، اوندا پیکج بݨا کے، اور تہاݙے سامݨے تساں ݙٹھا کہ پاکستان دے مختلف شہراں دے وچ اساں جتھاں تک پہنچ سڳدے ہیں، اساں اپݨی مدد آپ دے تحت اتھاں تک پہنچے ہیں۔ پچھلے ݙینہہ وچ کراچی دے وچ ساݙی دھرتی دا ماݨ، بلکہ میں تاں اوکوں فخرِ سرائیکستان آہداں، کیونکہ اصل او لوگ ہن، غفور ملک صاحب، اصل او لوگ ہن کہ جنہاں نے سرائیکی سرائیکی دا پرچار کیتا تے اڄ ٻہوں سارے لوگاں کوں الاوݨ دا پتہ لڳ ڳئے، اڄ ٻہوں سارے لوگاں کوں حق منگݨ دا پتہ لڳ ڳئے، کیونکہ آرٹ ہک ایسی چیز ہے جیڑھی لوگاں کوں، جیڑھی معاشرے دے تھیوݨ والیاں زیادتیاں، معاشرے دے تھیوݨ والے مسائل دا آرٹ توں بہتر طریقہ کوئی نہیں سمجھاوݨ دا۔ تے آخر دے وچ کیڑھا پیغام ݙیسو پروگرام دے آخر وچ، آخری پیغام؟ میݙا آخری پیغام ہے، خدارا، خدارا جھوک کوں اپݨا ادارہ سمجھو، ایکوں مضبوط کرو۔ اگر تہاݙی ساݙی ایویں بے حسی رہی تے شاید اے جیڑھا چھوٹی، جیکوں تساں چھوٹا سمجھدے ہو، جیڑھا وݙی ڳالھ کریندا ٻیٹھے، جیڑھا پوری دنیا تے ساݙے مسئلے کوں ڈسکس کریندا ٻیٹھے، کوئی اتنا چھوٹا ادارہ نہ سمجھو اور ایکوں مرݨ نہ ݙیو۔ اگر اے مر ڳیا، اساں سب ذمہ دار ہوسوں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ جب تک ساݙے ساہ باقی ہن، انشاءاللہ تعالیٰ ہمتِ مرداں، مددِ خدا، ایویں ٹردے رہسوں۔